السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസ് അല്ലാഹുവിന് പൊരുത്തപ്പെട്ട അല്ലാഹുവിന്റെ റിളാ കിട്ടുന്ന മജ്ലിസാകട്ടെ. നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങൾ, രോഗങ്ങൾ, കടങ്ങൾ എല്ലാം അല്ലാഹു മാറ്റി സന്തോഷം നൽകട്ടെ. നമ്മുടെ മരിച്ചുപോയ ഖബറിൽ കിടക്കുന്നവരുടെ സ്വർഗീയ ജീവിതം ആനന്ദ ജീവിതമാക്കി അവർക്ക് അല്ലാഹു സമ്മാനിക്കട്ടെ. ഒട്ടനവധി മുറാദുകൾ പറഞ്ഞ മുറാദുകൾ മനസ്സിലുള്ള നമ്മുടെയൊക്കെ മുറാദുകൾ അല്ലാഹു ഹാസിലാക്കട്ടെ. പ്രത്യേകിച്ച് എല്ലാ മുഅ്മിനാത്തുകൾക്കും അല്ലാഹു മഗ്ഫിറത്ത് കൊടുക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹ്. ഈ പരിശുദ്ധമായ തിങ്കളാഴ്ച രാവിൽ എന്തുകൊണ്ടും ദുആക്ക് ഇജാബത്തും പരിശുദ്ധമായ അമലുകൾക്ക് പോരിശയുണ്ടല്ലോ. ഹബീബിന്റെ രാവാണ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സ്വലാത്തുകൾക്കും പ്രത്യേകം പോരിശയാണ്. അപ്പോൾ ഈ നിഅമത്തുകളൊക്കെ കിട്ടാൻ വേണ്ടിയാണ് നമ്മൾ പ്രത്യേകം സെലക്റ്റഡ് ആയ ദിക്റുകൾ, ഖുർആൻ പാരായണമൊക്കെ നടത്തുന്നത്. അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ആദ്യമായിട്ട് നമുക്ക് ഓതാനുള്ള സൂറത്തുൽ മുൽക്കാണ്. ആ സൂറത്ത് പാരായണത്തിലേക്ക് നമുക്ക് കടക്കാം. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ തെറ്റുകൂടാതെ പാരായണം ചെയ്യാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن
ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم. قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. صدق الله مولانا العظيم. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا
قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا يا حي يا قيوم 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 اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال كفاك ربك كم يكفيك وكيفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك وكيفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك وكيفة كيف كافوها ككمي إن كان منك لك
تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكاليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا يا ذا الجلال والإكرام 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 أستغفر الله العظيم إنه كان غفارا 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 اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما ولق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على النور واهله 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 اللهم صل على النور واهله. ഇനി അൽഹംദുലില്ലാഹ് തഖബ്ബലല്ലാഹ് നമുക്ക് ഓതാനുള്ളത് സൂറത്തുൽ ഫാത്തിഹയാണ്. ആ സൂറത്തുൽ ഫാത്തിഹയിൽ ആദ്യം നമ്മൾ ഖബറിൽ പോകുമ്പോൾ സന്തോഷം കിട്ടാൻ, അതോടൊപ്പം നമ്മുടെ മരിച്ചുപോയ മാതാപിതാക്കൾ, കാരണവന്മാർ, ഉസ്താദുമാർ, വേണ്ടപ്പെട്ടവർ, അതോടൊപ്പം ഈ മാസത്തിൽ മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരെയും പ്രത്യേകം ഓർക്കണം. എല്ലാവർക്കും വേണ്ടിയും അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم اجعلنا واجعله من أهل الجنة ولا تجعلنا يا رب العالمين
റഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസീദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും പങ്കെടുത്തതും ഒരുമിച്ചു കൂട്ടിയതുമെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, എല്ലാറ്റിന്റെയും മിഥില സവാബ് ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യ റൗള ശരീഫിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, സുഹദാക്കൾ, ഖൈർ ഇൽമ സ്വലാഹിന്റെ ആളുകൾ, ഞങ്ങളുടെ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ, വല്ലുപ്പമാര്, വല്ലുമ്മമാര്, കാന്നവന്മാർ, ഉസ്താദുമാര്, മശായിഖന്മാര്, റബ്ബേ, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ, ഞങ്ങളുടെ ക്ലാസ്സിൽ ആദ്യകാലത്ത് സജീവമായി പങ്കെടുത്ത കുടുംബങ്ങളിലെ പലരും അല്ലാഹുവേ ഖബറിലേക്ക് പോയവരാണ്. നീ ഖബർ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഓതിയതിന്റെ മിഥില സവാബ് കൊണ്ട് അവരുടെയും പടച്ചവനെ ഞങ്ങളെ കാത്തിരിക്കുന്ന ഞങ്ങളുടെയും ഖബർ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നിന്റെ അഫൂ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഒരുപാട് അപരാധങ്ങൾ ചെയ്തു പോയവരാണ്, തെറ്റുകൾ ചെയ്തു പോയ സാധുക്കളാണ് റബ്ബേ. ഞങ്ങളോട് കരുണയുള്ള കൃപയുള്ള ഉടമസ്ഥനായ റബ്ബേ, രാജസീദായ അല്ലാഹ്, ഞങ്ങൾക്ക് നീ സന്തോഷവും റാഹത്തും നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ജീവിതത്തിന്റെ പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങളെല്ലാം മാറ്റണേ റബ്ബേ. പ്രത്യേകിച്ച് റബ്ബേ, ഈ സഫർ മാസത്തിന്റെ എല്ലാ രാവുകളിലും ഞങ്ങൾക്ക് ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ ഖൈറും നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ ശർറുകളെ തൊട്ടും കാവൽ നൽകണേ റബ്ബേ. പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ നീ സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കള്, ഭാര്യ, സന്താനങ്ങള്, മക്കള്, ഭർത്താക്കന്മാര്, കൂട്ടുകുടുംബാദികൾ, അയൽവാസികള്, മഹല്ലത്തുകാര്, റബ്ബേ, ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്നവര്, സഹായിക്കുന്നവര്, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവര്, ഞങ്ങളുടെ ക്ലാസ്സിൽ പങ്കെടുക്കുന്നവര്, ദുആ ചെയ്യാൻ പറയുന്നവര്, റബ്ബേ, ഖൽബിൽ വല്ലാത്ത മഹബ്ബത്ത് ഞങ്ങളുടെ മജ്ലിസിനോടുള്ളവര് അല്ലാഹ്, നീ സന്തോഷവും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ ആഫാത്ത്, മുസീബാത്തുകൾ, ബലിയാത്തുകളെ തൊട്ട് ഹിഫ്ദ് നൽകണേ അല്ലാഹ്. അപകടങ്ങളും അപകട മരണങ്ങളും തരല്ലേ അല്ലാഹ്. മാരകമാണ് രോഗങ്ങൾ തരല്ലേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ കുടുംബക്കാർ ഞങ്ങളൊന്നും മരിച്ചു കിട്ടാൻ കൊതിക്കുന്ന രോഗങ്ങളൊന്നും തരല്ലേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന പല കുടുംബങ്ങളിലും ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരിലും പല നിലക്കുമുള്ള രോഗങ്ങളുള്ളവരാണ്. അല്ലാഹുവേ, ഷാഫി നീയാണ്, കാഫി നീയാണ്, മുആഫി നീയാണ്. അല്ലാഹുവേ, കാമിലാണ്, ശിഫാ നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ അപകടങ്ങളും അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാവൽ തരണേ അല്ലാഹ്. ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് റബ്ബേ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ദില്ലത്ത് നൽകല്ല റബ്ബേ. ഞങ്ങൾക്ക് നീ പെട്ടെന്നുള്ള മരണം തരല്ലേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മുഹബ്ബീങ്ങളാണ്, ഞങ്ങളോട് ദുആ ചെയ്യാൻ പറയുന്ന, മജ്ലിസിൽ മുടങ്ങാതെ പങ്കെടുക്കുന്ന, കമന്റിലൂടെ സന്തോഷം പറയുന്ന, ഖൽബ് നിറച്ച് ദുആ ചെയ്യുന്ന എല്ലാവരെയും അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾക്കും നീ മഗ്ഫിറത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവരെ, ഞങ്ങൾക്ക് നിന്റെ ജന്നത്തുൽ ഫിർദൗസ് തരണേ അല്ലാഹ്. ഒരുപാട് മുറാദുകൾ പറഞ്ഞ് ദുആ ചെയ്യണ ഉസ്താദേ എന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, മുറാദ് നിന്റെ ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ഹക്ക് ജാഹു കൊണ്ട് ഹാസിലാക്കണേ അല്ലാഹ്. സ്വീകരിക്കണേ റബ്ബേ. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. تب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. وآخر كلامي الحمد لله. السلام عليكم ورحمة الله وبركاته.